بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. نواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا والله على كل شيء قدير. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. قال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا نانت أمنات سوى إلى الله سبحانه وتعالى ما لكم أي شيء لكم من ثبت الله جهال من هنا جهال إذا قيل لكم انفروا في سبيل الله فالله من قد لإعلاء كلمة الله جهر تبازو هدو ستبالو اثاقلتم إلى الأرض ودمريت متنقاددت من سبت والله من هنا وبلو الله سبحانه وتعالى عتابي درقان قاتلوا الذين لا يؤمنون بالله قالوا جمروا انقدي بقتال أهل الكتاب أمرنا بلنا ومنهم الروح أبزاحنياو سورة توبة رومن معنو تبوكن أسمسلو نو يوردو بلنا تبوك مالتكو على مشارف الروم حجازنا زاروم دار لاينو أو نكون من مدائن المملكة أو من مدن المملكة بتفنم تبوك እንደዛ على مشارف الشام ነበረች። ስለዚህ ቂላ ማለት እንግዲህ يا الله سبحانه وتعالى ملاكتنا محمد صلى الله عليه وسلم في سبيل الله هيدو تغوازو ودا تبوك سلاچو ودا مريت متنጓደዱት ምን ሰብቶላችሁ ምን ሆናችሁ ነው ይሄን ማድረግ የለባችሁም አቤት እሺ ብላችሁ ታዘዙ ነው። أرضيتم بالحياة الدنيا إلى الله سبحانه وتعالى لمهنو بدنيا هوت ودداتشو هوي من الآخرة آخرة كرتا من هذه بمعنى البدل نومتفنو تبلوان من معانيها بمعنى البدل تمتعل بدل الآخرة يا الله خاصية العقول ستواتشو ነገሮችን መታመዛዝኑ መመረጥ የሚፈልገውን የሚያስፈልገውን እንድትመርጡ ይሄን ሰጥቷችሁ እናንተ ወደ ጂሃድ ሂዱ ስትባሉ ወደ መሬት መንጓደዳችሁ ለመሆኑ የዱንያን ህይወት ተወዳላችሁ ወይ በአኺራ ቅያር ይላል አላህ Subhanahu Wa Ta'ala من الآخرة بدل الآخرة ይሄ አይገባም ነው። ዛምኮ ኢንሻአላህ يأتي في الزخرف ولو نشاء لجعلنا منكم ملائكة في الأرض يخلفون لا ولو نشاء لجعلنا منكم كنيا ملائكة يون نحن بشر سلزه ولو نشاء لجعلنا منكم مالت بدلكم من بمعنى البدل بالنشاء كنانتن ميتكو بنانت فانتا نانت ناس وقدن ملائكوችን እናንተን የሚተኩ መላእክቶች እናረግ ነበር በደለኩም። ስለዚህ አሁንም አረዲቱም بالحياة الدنيا من الآخرة بدل الآخرة
فما متاع الحياة الدنيا يا دنيا هيوت متاقم አይደለም ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ في الآخرة بآخرة ዙሪያ በአኺራ ሲነጻጸር إلا قليل ትንሽ እንጂ ምንም አይነት ቢስባ የሌለው እንጂ አይደለም እና ይሄ ዛም في الأنفال አሳልፈናል ወደ ነፍር في سبيل الله መጣራቱ የአላህ መላእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የአኺራን አጅር የአኺራን ደረጃት እንድታገኙ እየጠራችሁ ስለሆነ ለሱ መልስ መስጠት አለባችሁ እንጂ እንደተታቁል ታረጋላችሁ ብሎ አላህ ሱብሓነሁ ወተዓላ አተበ المؤمنين ከዛ በኋላም ሙናፊቆችን ደግሞ በብዛት ለእንግዲህ ተቡክ የሚባለው ሸባብ እንደሽቲዳድ الحر ነበር ፀሐዩ ሂጃዝ በጣም ኃይለኛ ነው ያ ሐሩ በጣም በበረታበት ሰዓት وطيب الثمار ተምሩ ዒነቡ አፍርቶ መለቀሚያው በቀረበበት ሰዓት والمسافة بعيد أو بعيدة በጣም ሩቅ ነው ከመዲና ተቡክ በጣም ሩቅ ነው እንዳሁን እንግዲህ ሱብሃንአላህ የለም እኮ ይሄ ተዋሱል اتصالات ምናምን የሚባለው ነገር በዛ ሰዓት የለም أعلى مركوب الجمل فرس جمل يا ስለነበረ እንግዲህ ትንሽ ከበድ ስላላችሁ ማይሆን የለበትም ነው አላህ Subhanahu Wa Ta'ala አኺራችሁን ማብለጥ አቅል ሰጥቻችኋለሁ ማነጻጸርና ኢሳር የሚገባውን ነገር መምረጥ አለባችሁ ከዱንያ አኺራን ነው እንጂ ማብለጥ አዱንያን ከአኺራ እንደተወዳላችሁ طيب إلا تنفروا باتهدوا إلى الله سبحانه وتعالى رسوله يتسلواችሁ إلى الجهاد باتقوازوا يعذبكم عذابا أليما أسمامي السكاكي ونقطات الله يقطعችኋል ويستبدل قوما غيركم ከናንተ ሌላ ያሉ ማህበረሰቦች ትውልዶች ደግሞ ይቀይራል እንፊሩ ሲባሉ نفير ما درجو الله يا متى ولا تضروه شيئا الله بفسم لتقودوا تاتشلوم طيب እንግዲህ በጀዋቡ ስለተዓጠፈ እቺ ኢላ ብዙ ጊዜ ብለናል ኢንኮና ኢላ ተንፊሩ ኢን ሸርጥያ ኮና دخلت عليها للنافيه ስለዚህ ተንፊሩ فعل الشرط ነው مجزوم بحذف النون يعذب جواب يعذب بسكون جواب ويستبدل معطوف على الجواب ولا تضره ايضا معطوف على الجواب نون يودقبت متعلنا في سوره اخرى اظنها في هود ولا تضرونه إلى الكوزال زالي بإثبات النون معطوف على المرفوع سلوانا نو هدلاي أمسا سباتنيا انقذنو سنتنيا يا شباب ولا تضرونه ملو قصة هدلاي بإثبات النون زالي عطفوا على المرفوع سلوانا زلاي عطفوا على المجزوم سلوانا بجواب لاي ولا تضروه شيئا الله منم في الحديث القدسي قال الله سبحانه وتعالى اندزانوا إنكم لن تبلغوا ضري فتضروني ولن تبلغوا نفعي فتنفعوني إنما هي أعمالكم أحصيها لكم فهذا حديث طويل إن الله ضرر الله أي تقاوم الله سبحانه وتعالى طيب والله على كل شيء قدير الله سبحانه وتعالى በነገሩ ሁላ ላይ ቻይ ነው ይሄም እናንተን አስወግዶ ሌላ ትውልዶች መቀየር የሚያስቸግረው ነገር አይደለም ሁሉ ነገር አላህን Subhanahu Wa Ta'ala لا يعجزه شيء እንደዛ ስለሆነ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ዛቻውን ይናገራል طيب እንግዲህ ኢላን ተባብለናል እሳቀልቱምንም ብዙ ጊዜ ብለናል አሸባብ ይሄ እሳቀልቱም አስሉ ተሳቀልቱም ነበር ብለናል ታና ታባን ሲመጡ ታኢቱ ወደ ታርጉና ምን ያረጋታል አዳገማ
ሲዳገሙ ደግሞ ሙድገም ሐርፍ እንግዲህ ሳኪን ነው የሚባለው መጀመር ስለማይቻል للتمكن من الابتداء بالساكن جلب الهمزة همزة الوصلة من هنا يمتعي لزان الدارأتم لاي الداركوا ملو لاي الزازة لاي اندالنا يهم تثاقلتم نبرة كذا أليف تنجلب يادرقوات لزاهن يتانا እንግዲህ መንጓደድ ብለው ነው የሚፈስሩት ተሳቀልቱምን በአረበኛ ሲፈስሩት ተታቁል ማለት መክበድ ማለት ነው አንድ ነገር በተካሱል ይፈስሩታል ተካሰልቱ መሳነፍ መልስ አለ መስጠት እንግዲህ ማዕናው የተያያዘ እኮ ነው መንጓደድም አንድ ነገር የምትንጓደደው ከበድ ሲልህና አልፈልገው ስትል ነው كذلك تكاسلم ያው ተሳቁል ነው ከብዷል ነገሩ ማለት ነው የተያያዙ ስለሆነ መንጓደድ ብለውም ቢፈስሩት ተባጡ ማለት ነው ተካሱል መሳነፍ ግምት አለ መስጠት ተቀራራቢ ማዓኒዎች ናቸው እና ተቡክን አስመስሎ ነው አላህ Subhanahu Wa Ta'ala የተናገረ ያለው ኢላ ተንሱሩሁ ኢላ አላህ Subhanahu Wa Ta'ala رسول الله صلى الله عليه وسلم باتردوت أهنم إنك دخلت عليها فقد نصره الله سبحانه وتعالى عجزور ارتوتال إذ أخرجه الذين كفروا نزاك هدانوش يعوتوت جزي كتولد عقروا جزي إخراجون ودمان إسناد رقوا الله سبحانه وتعالى وده كفار لذاكن متسبب يسلوهن كون المتسبب له حكم المباشر بلن في كثير من المسائل خير ملاي بهم شر ملاي بهم ስለዚህ እነሱ እንግዲህ ወይድ يمكሩ بك الذين كفروا ليثبتوك او يقتلوك او يخرجوك በዛ የተነሳ ነው ኢዝኑ የመጣው ሐቂቃ እኮ ያው በእختيارቸው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያወጡት بعد الاذن ግን ሰበቡ የخروጁ እነሱ ናቸው ስለዚህ እነዛ ካዳኖች ያወጡት ጊዜ አላህ አግዞታል ثاني اثنين የሁለት አንደኛ ሲሆን إذ أخرجه لذكاه ነው እንግዲህ حالم የሆነው ثانية ይሄን ተርኪብን في الخلاصة በተፍሲል አሳልፈናል አይደል እንግዲህ ثاني اثنين ማለት واحد اثنين ማለት የሁለት አንደኛው أو أحد اثنين بتلم ያው ስለዚህ غير الاثنين አይደለም ይሄ ثاني ከሁለት አንዱ ስንል የሁለት አንደኛው ማለት ነው ሲሆን ስለዚህ እንግዲህ የሰውይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንድ ናቸው ሁለተኛው بإجماع المفسرين صدق ናቸው في هذه الآية يخلف የለም ነው የሚባለው إذ هما እነዛ ሁለት ሰዎች في الغار እዛው ዋሻው ውስጥ ያሉ አላህ አግዞታል إذ يقول لصاحبه ለባልደረባው ለጓደኛው ያለ ጊዜ وهو الصديق رضي الله عنه لا تحزن አትተክዝ አትፍራ إن الله معنا الله እኛ ጋር ነው بالنصر والتأييد والعون والحفظ والرعاية والكلاء ይሄ ማዕያ ምንድነው የሚባለው ነው ያጀው الخاص السكن እንግዲህ እንደተባለው በማይወጣበት ሰዓት ወጣ ብለው እንግዲህ ያጀባው መዲና የሚከደው ወደዚህ ነበር ሰበብ እኮ መጠቀም ያስፈልጋል هما ጀነባ ወጥተው እኮ የሄዱት ያጀባው ወደ ደቡብ ነው ወደ የመን መምለካን ከደቡብ በኩል ድንበሯ ማን ነው የመን ነው ወደ የመን ወጡና ثور የሚሉት ተራራ እንግዲህ ሱቅብ አገኙ ጋር ማለት ሱቅቡ في الجبل ነቅብ የሚሉም አሉ አንድ ነው ሱቅብ ማለትም ቀዳዳ ማለት ነው ጉድጓድ ነቅብ ማለት ምን ማለት ነው እሱ እዛ ዋሻው አገኙ እዛ ዋሻ እንግዲህ ጠለቡን እንደሚፈለጉ ስለሚያውቁ ጠለቡ ቁረይሽ ትንሽ ደከም እስከሚል ድረስ እዛ ገቡ እንግዲህ ሰበብ ተጠቅመዋል አሚር ኢብኑ ፋይራ የሚባል ጉላም الصديق አለ
እሱን ሰው በማያይ ሰዓት ሰው በማይንቀሳቀስበት ሀጅራ ላይ የፀሐይ በጣም ሲሞቅ ፍየሎቹን ያመጣ አልበህ ወተት ታቀብለናለህ ስንቅ ብለው ያንን ደግሞ ማን የሚባለው ነው الدليل الخريت እሱን ደግሞ ከ3 ቀን በኋላ የኔንም የሷቸውንም ግመል ይዘህ መጥተህ ተወስደናለህ ብለው ይሄን አመቻችተው እዛ غار ውስጥ ያሉ ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala አሊቱ ፊል غار አህዲያና طيب እዛ ዋሻው ውስጥ ያሉ ለባልደረባው አትተክዝ ያለ ጊዜ አላህ አግዞታል የዛ ጊዜ እንኳን አቀሉ عددን وأذله ሆኖ አላህ ኩፋር ቁረይሽን ማያስመቸ ሁለት ሰዎች እኮ አዳገቷቸው ተሸነፉም ቁረይሾች እንኳን አሁን እናንተ ተቡክ ላይ እኮ አጀባብ ሱብሃንአላህ 30 ናቸው ይባላል جيش الصحابه كم 30000 جند እንኳን አሁን ቁጥራቸው ብዙ ሆኖ አዕዋን በስቶ ዛላይ እንኳን አላህ Subhanahu Wa Ta'ala አግዞት ለጥላት አሳልፎ አልሰጠው አሁንም ፈሰንሱሩሁ ነው ጀዋቡ እንደተያያዘ ለሚለው እዛ እንግዲህ ኢላ ተንሱሩሁ ፈቀድ ነሰረሁ الله ጀዋቡና ሸርጡና ጀዋቡ ተገናኘ ወይ ብለው አንዳንድ የሚፈላሰፉ ሰዎች አሉ ተገናኝቷል እዛ በዛ ሐለት ያገዘው ጌታ አሁንም ምን ያደርገዋል ያግዘዋል እናንተ ይቀርባችኋል ጂሃድ في سبيل الله ደረጃው እሱ ይቀርባችኋል እንጂ አላህ Subhanahu Wa Ta'ala ወደ እናንተ ነስር ፈላጊ አይደለም እዛ ላይ መጡ المشركون ደርሰዋል እዛ غارو አፉ ላይ ደረሱ አቡ በክር እንግዲህ በጣም ተጨነቁ ረዲየላሁ ዐንሁ እኔማ በሞት እኮ አንድ ተራሰው ነኝ እርሶ ችግር ካጋጠመውት ብለው ለነብያችን ረሰለም በጣም ይፈሩ ነበር لو ان احدهم رفع رجليه لرآنا እንደዚህ እኮ እግሩን አንስቶ እንደዚህ ቢያይ ምን ያረጋን ነበር ያይና ይመለከተን ነበር እስኩታሉ ነብያችን ረሰለም ما بالك باثنين الله ثالثهما ان الله معنا هذه الجمله سيقت كالتعليل لما قبلها ስለዚህ ሶስተኛችን እኮ አላህ ነው እንዴት ያሳየናል አያሳየንም ሊያዩን አይችሉ وفعلا ሳያዋቸው ሄዱ 8 ሰናዋት ማለት እኮ ያሸባብ ሩቅ አይደለም ሁለቱ ነው እንደዛ ተባረው ጠለብ ሁሉ የደረሰባቸው እነ ሱራቃ ኢብኑ ማሊክ ኢብኑ ጁዕሽ የቂን ቢላህ ያስፈልገናል ያጀባ ቢላ የቂን ወቢላ ኢማን ችግር ነው እንደዛ ሆኖ 10000 እንግዲህ ሁለት በስንት ሲባዛ ነው 10000 የሚሆናቸው ሁለት ቁጥር ማለት ነው ሁለት በስንት ሲባዛ በ5000 طيب ስለዚህ ያ አላህ ነስሩ ይፈስሩልናል المفسرون እንግዲህ አሁን ያሁኑ ነስር ያግዘዋል ማለት ጥላቶችን እንዳንበረከክ ያረጋዋል ነው የተቡቁ وفعلا فروا المكتم لم يلقى كيدا ان الكو ሀገር ሄደው ምን አላረጉ ፈሩ ሩም خاف ብዛቱ ኢዕዳዱ ምኑ የነሱ ሆኖ لكن ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አልተፋለም ደውም እዛው في الصف الصحابي ያሉ ሰዎች ነበሩ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለማድረግ የሞከሩ ተግቲያን ለማድረግ ሞከረው في الرجوع من تبوك ስለዚህ ይመጣልናል እዚሁ ሱራ ላይ አሁን ነስር ደግሞ ጥላትን ለሚመኪንሁ على قتل رسول الله صلى الله عليه وسلم واذاه እዛ ጊዜ እንግዲህ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ረርቷቸዋል አሁንም እናንተ ይቀርባችኋል እንጂ رسولنا الله سبحانه وتعالى ان دينون يردا فانزل الله ورد سكينته ركعتون عليه على رسوله صلى الله عليه وسلم برسول الله الا تنصروه እንግዲህ በሁሉም ሙፈሲሮች ዘንድ ضميرu የሚመለሰው ወደ መላእክተኛው ነው ይላሉ እዚህ ላይ خلف የሚያረጉ አሉ سكينته عليه ማለት على صاحبه ብለው ኢላ እንኳን ቢሆን የሚፈስሩዋል አስሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሰኪና ማይተላይተዋልና በረሱሉ አንፈስርም እዛም እኮ ثم انزل الله سكينته لقد نصركم الله في مواطن كثيرة
እዛ ላይ ምን እንደሚሉት ረሱሉ የተዘከሩት ያው እንዳይለዩ ከሷሃባ ነው እሳቸው በፊትም አላህ አወረደ በሳቸው ላይ ቢኖርም እኮ ያሸባብ ጭማሪ ይኖራል ሰኪና አሁንም ሷዋቡ ወይም ደግሞ الذي عليه اكثر المفسرين عليه مالت على رسوله على ابي بكر كان رضي الله عنه تشتيت الضمائر ينوربتا እንግዲህ عليه على صاحبه ብለን ብንፈስር ከሱ በኋላ ያሉ ضمائሮች بإجماعهم የሚመለሱት ወደ ረሱል ስለሆነ ምን አለበት ይያልን ተሸቱት الضمائر ስለዚህ አላህ አወረደ ሰኪነተው እርካታውን ጡማኒና ማለት ነው ፈስረውልናል አሁንም ይፈስሩልን ይሆናል عليه በመላእክተኛው ላይ አላህ አወረደ ወአየደሁ ያን መላእክተኛውን አጠናከረ አበረታቸው بجنود لم تروها እናንተ በማታዩት ሰራዊቶች من الملائكه እንግዲህ في بدر وغيرها زحنينم احد مليلان ቦታ وجعل كلمة الذين كفروا ينزان كادانوچ كلمة قالات አደረገ السفلى የበታች አደረጋት كلمة الشرك وكلمة الله هي العليا يا الله كلمة يا الله قال ደግሞ የበላዩ አስዋናት مبتدا وخبر والله عزيز حكيم الله سبحانه وتعالى ኃያል አሸናፊና ጠበበኛ እንደሚገባ ፈራጅ የሆነ ጌታ ነው ስለዚህ قصة تبوك يجمرنا ومعلتنا في هذه السورة يقرأ تفسير النوران سننا دقمه يقرأناتهم آيات تفسير النال وقوله إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله إلى نهاية الآية يقول تعالى إن عدة الشهور عند الله تفسروا أي في قضاء الله وقدره في قضاء الله وقدره 12 شهرا وهي هذه الشهور المعروفة انغري ማንም የሚያውቃት ማለታቸው ነው تبدأ بالمحرم وتنتهي بذي الحجة يا شباب الأشهر الإسلامية والعربية مجمرياهم شهر الحرام ነው መጨረሻው ምንድነው ነው የምንለው شهر الحرام ለዚህ እነዚህ 12 ናቸው في كتاب الله أي في حكمه القدري እንግዲህ ቀደረን ይሄን ነው የፈረደው አላህ Subhanahu Wa Ta'ala يوم خلق السماوات والأرض وأجرى ليلها ونهارها ሰማይም ድራትን ፈጥሮ ليل نهارون إجراء كارج جزء زاج زي جمرو 12 ናቸው وقدر أوقاتها نبل أوقاتها يا شباب وقت مفرد لا ያለው ታ مربوط ነው مفروش ነው يا شباب እዛ مفرد ላይ ወቅት ሲጻፍ ያ شباب ከቧታ አናት ዝርጓ ከሆነች አውቃታህ ነው የሚባለው نعم النصوت النوقت ان ميت لذا كونه هو يا شباب ذا قاعده ላይ የቀራነው ተጥቢቅ ማድረግ አለበት لا ترفعوا اصواتكم እኮነው የሚለው ሶውት ላይ ያለው ታና አስዋት ላይ ያለው ታ አንድ ነው واضح አይደለም يا شباب واضح ነው جماع المؤنث السالم ሊሆን ዘንዳ አሊፋም ታዋም زياده መሆን አለባቸው ነው እኮ ምንለው አይደለም ምንለው ስለዚህ ሶውት ወቅት መይት ላይ ያሉት ታዎች እጀሙ ላይ ያሉት مفرد ላይ ያሉትና ዛይዳዋ ማን ብቻ ናት አሊፋ ብቻ ናት جماع المؤنث السالم ሳይሆን ወዝኑ የአውቃት ወዝኑ አፍዓል ነው جماع ተክሲር ነው ስለዚህ وقدر أوقاتها فقسمها على هذه الشهور 12 شهرا أوقات እንግዲህ እነዛው በዝነው የከፈላቸው ከ12 በላይ የለም منها 4 حرم وهي رجب الفرد من إضافة الموصوف للصفة وذو القعدة وذو الحجة والمحرم عفوا النحو እንግዲህ ከሰራልን ይፈታሃል ምለን
وسميت حرما لزيادة حرمتها وتحريم القتال فيها فلا تظلموا فيهن أنفسكم. يحتمل أن الضمير يعود إلى 12 شهرا فلا تظلموا فيهن نزع سراولته الله ونشل الله ضمير فيهن. وأن الله تعالى بين يبرر رمون محتمل أنه جعلها مقادير للعباد وأن تعمر بطاعته. دي بارج من يوم نجر حجاتشو كل هي مواقيت للناس كون يسألونك عن الأهلة كل هي مواقيت للناس والحج. ስለዚህ እንደዛ አረገ መቃዲር መዋቂት ያው ነው። እንደገና بطاعة الله ደግሞ معمور መሆን አለባት። ويشكر الله تعالى على منته بها الله ስለለገሰልን እነህን 12 ወሮች አላህ እንዲመሰገን። طيب وتقييضها لمصالح العباد وتسخيرها مالتنا تقييد. فلتحذروا من ظلم أنفسكم فيها نزين 12 ወራቶች በጧዓ አምሯቸው አላህ ስለለገሰላችሁ መቃዲር መዋቂትን እንድታውቁ አላህን አመስግኑ። ይሄን እናርጉ እንጂ ነፍሳችሁን ከመዘለም ማዓሲ ከመፈጸም ተጠንቀቁ ማለት ነው። አንድ እንግዲህ ይሄን አስቀደሙ። ويحتمل أن الضمير يعود إلى 4 الحرم منها 4 حرم من سلالة فلا تظلموا فيهن من ضمير ودارات بالشام لملس محتمل نار. وأن هذا نهي لهم عن الظلم فيها خصوصا أي في 4 أشهر لا يتبع لمن مع النهي عن الظلم كل وقت. نزال لوچم سمنتم لا እንግዲህ የተከለከለ መሆኑ ጋር لزيادة تحريمها نهارات وكون الظلم فيها أشد منه في غيرها. ومن ذلك من نهي الظلم في 4 أشهر النهي عن القتال فيها على قول من قال إن القتال في الأشهر الحرم لم ينسخ تحريمه في الأشهر الحرام من معله نسخة تعالى الاسم እንግዲህ حرام أصله مصدر ስለሆነ حلالና حرام አስላቸው ምንድነው ብለናል አሸው መስደራ። ስለዚህ በአንድ ለፍዝ ይሆናሉ ለሁሉ አሽሁር ተብሎ አልሐራም ባለው ምን ይሆናል ይወሰፋል ችግር የለውም መስደር ስለሆነ በሚለው አባባል عملا بالنصوص العامة في تحريم القتال فيها بس يزو بس لمسرات بلو. ومنهم من قال إن تحريم القتال فيها منسوخ أخذا بعموم نحو قوله وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة. ያንንም ያሉበት ቦታ አለ ያረጀሁትንም ሆነ ቦታ እንግዲህ አሳልፈዋል في تفسير نفسي ዛላይ ማለት እንግዲህ احتمالين አርገው ሄዱ። የመጀመሪያው احتمال ወደ 12 ወሮች ሊመለስ ይችላል فيهن የሚለው ضمير አሉ ማስቀደማቸው ያንን እንግዲህ አብዛኛውን የሚቀደመው እኮ ምንድነው የሆነ ነገር ነው ስለሆነ አርጃው ያ ነው ሊሉ ይችላሉ ልንል እንችላለን ወይለም ይصرح لكن ሌሎች قواعدዎች ተጠቅመን فيهن የሚለው ضمير አርጃው ወደ ማን መመለሱ ነው ብለናል ወደ አራቶቹ መመለሱ ትናንትም የቀራነው ቃል የአይሻ ሐዲስ خرجنا من المدينة ل5 بقينا من ذي الحجة لا نرى إلا الحج بدي 5 بلو سيابقى منال بقينا من ذي القعدة. ስለዚህ እንደዚህ በጀምዕ የሚደረገው የሚቆጠረው ነገር ጀማዕ الكላ ሲሆን ነው سنتي 10 ብለው ቢሆን ወይ 13 ቢባል በቂየት خلت مضت ነው የሚባለው ብለው እኮ ኢብኑ ጀሪር ምን ብለናል እዚህ ላይ فيهن እንጂ فيها ስላላለ አርጃው ወደ ማን መመለሱ ነው ያለው الى الاربعه መመለሱ እሱ ነው አርጃሁ ሌላ መስአላ ገባን አሽሁር الحرم حرام መሆናቸው አላሁንም የለም እንግዲህ ባዙል ሙሐቂቂን የለም ነው የሚሉት የሚያመጡት ኢላ
ብዙ غزوات النبي صلى الله عليه وسلم في الاشهر الحرم ነው እና ጀም እናረጋለን ብለው አንዳንድ بعض المحققين ابتداء في الاشهر الحرم መጀመር አይቻልም غزون ጀምረው غዙ ሳያልቅ አሽሁር الحرم ከገባ ምን ይሆናል ይቀጥላል ወይ ደግሞ ጃሃዱ ጂሃድ الطلب ከሆነ አይሆንም دفع ከሆነ في الاشهر الحرم ቢሆን المهم ይሄም ያመጡት ያዛምዳሉ ያሉት ማሐሳብ ትንሽ ያስቸግራል عموما نسخه ነው አርጀህ የሚያደርጉት ወለይልሙ عند الله سبحانه وتعالى بعموم نحو قوله وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة أي قاتلوا جميع أنواع المشركين والكافرين برب العالمين يعني كافة يالون كما فعل به حال رقوية فسرون والشيخ السعدي رحمه الله كافة يالو حال ميهانو المشركين قالوا ليهن ولا تخص أحدا منهم بالقتال دون أحد እንግዲህ ሙሽሪክ ካፊር ከሆነ ወሰኒውን ይሁዲ ነስራኒውን ቡዚ መጁሲውን የተወሰነውን ተጋላችሁ የተወሰነውን አትተው ሁላቸውንም ሰብሰብ ያሉ ሲሆኑ ተጋደሏቸው حالو እንግዲህ من المفعول به አድርገው እየፈሰሩ بل اجعلوهم كلهم لكم اعداء كما كانوا هم معكم كذلك قد اتخذوا اهل الايمان اعداء لهم لا يألونهم من الشر شيئا لا ينقصونهم منه ولا يقصرون فيه ويحتمل أن كافة حال من الواو كفاعل لون يشلال قاتلوا وقاتلوا سيلنجديه وده مؤمنوچنا من ملس واو كسم حل لون يشلال فيكون معنى هذا كافة يالو كواو حل كونه وقاتلوا جميعكم المشركين እንግዲህ حال ሆኖ እንደዛ አይደለም የሚባለው ያ ሸባብ لكن معناው ይሄ ነው ማለታቸው ነው ሁላችሁም ሙእሚኖች በአጠቃላይ አንድ ሳይቀር እነሱን ተጋደሏቸው ሁሉም በሚችለው ማለት ነው حال من الفاعل كونه فيكون فيها وجوب النفير على جميع المؤمنين وقد نسخت على هذا الاحتمال بقوله وما كان المؤمنون لينفروا كافة كافة الآية يمثل في نهاية الصورة طيب ስለዚህ ተነስخال ማለታቸው عنده عند بعد الائمه ያም መጅራው ለብቻ ነው ይሄም ለብቻው ነው ተخصيص ምናምን ነው ምን ለው እንጂ ነስخ አይደለም ይላሉ عموما አሁን ካፈተንን من الواو حال ካደረግን ሁላችሁም ማለት ስለሆነ እዛ ላይ ደግሞ ما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين سلاله باهون احتمال بذ آيات آية تنسخ عليه بالالالو واعلموا أن الله مع المتقين بعونه ونصره وتأييده عند الزسل هنا فلتحرصوا على استعمال تقوى الله الله انقدي مع المتقين كوانا قواساسو يا الله ان تقوى لما تكبر الله المعية للتاقنوا يا الله النصر تأييد للتاقنوا قوقت نراچو في سركم وعلانكم والقيام بطاعته خصوصا عند قتال الكفار فإنه في هذه الحال ربما ترك المؤمن العمل بالتقوى في معاملة الكفار الأعداء المحاربين الزالة يمكن بيهن تقوى الله انداززوا الله باززوا ملكو انجي كذا موتات يلباتشهم بمعنى الله سبحانه وتعالى مكرون يلقسال وقوله إنما النسيء زيادة في الكفر إلى آخر الآية النسيء هو ما كان أهل الجاهلية يستعملونه في الأشهر الحرم نقدي بأشهر الحرم زوريا متقمت حتى قاكم السنة نسيء مالات وكان من جملة بدعهم الباطلة نقدي بزو باطلة يهون بدعوش علواتشو كالنزا وست من نبرة أنهم لما رأوا احتياجهم للقتال في بعض أوقات الأشهر الحرم كالنزا كارات وراتو حرام كونوا توسنوا وقت لا يمقادل أسفل لاقي هنا يأيو قزي
رأوا بآرائهم الفاسدة أن يحافظوا على عدة الأشهر الحرم التي حرم الله القتال فيها يؤمنون ببعض ويكفرون من اللي يهانونه تفلقوا أرات وروست قدية على معكاد أكارات على مقدلاتشونا ويلونا يهنا يالو وأن يؤخروا بعض الأشهر الحرم أو يقدموه نفلقوتاتشو مدي أبزاهنيو تأخرنو لنا يهنن محرم من يارقوتال يأخرونا عند صفر يارقونا محرم لا قتال يكهدونا محرم سيالك محرمن بمان يتكتال بصفر يتكتال طيب ويجعلوا مكانه من أشهر الحل ما أرادوا استحلال بعد الرقود فانتا دقمو حلال كونه شهر يفلقوتن يارقالو فإذا جعلوه مكانه إن حرام الزا حلال شهر بوتا شارقوت أحلوا القتال فيه قتالنا يبقالو وجعلوا الشهر الحلال حراما حلال صفرن دقمو قتال حرام يونبتال محرم تكتو إلالو فهذا كما أخبر الله عنهم الله عندنا قرأ أنه زيادة في كفرهم وضلالهم كفر لا ينوالوت الزو كفر التشاولاي تمتا التشاولاي تشمارينو لما فيه من المحاذير زيادة في كفرهم وضلالهم يوانو بزوم يكالكالو نقروش وستو سلالو منها أنهم ابتدعوه من تلقاء أنفسهم كراساتشو كنفسوچاچو كلب ولدوچاچو امتتو وجعلوه بمنزلة شرع الله ودينه لك الله دنققونا عند الله دين درجة ستون والله ورسوله بريئان منه ومنها أنهم قلبوا الدين ليلو محذور دين قلبته فجعلوا الحلال حراما والحرام حلالا ومنها أنهم موهوا على الناس بزعمهم وعلى عباده ما اسمسل مالتنا تمويه مالت يا شباب مكابابا ولبسوا عليهم دينهم واستعملوا الخداع والحيلة في دين الله هذا من شغل اليهود قدي كو الله أن يفروا دمو ياسمسلون أرات ور أتقادلوا بلوان أرات ور مكو من تدرقوا يا شباب توسنوا من الزارات ورج إننا يسوى يالون أراتنا أن نقولهم باتا قولهم السو حلال يرقون حرام السو حرام يدرقون حلال كادرك هذا زيادة في الكفر والضلال ومنها أن العوائد المخالفة للشرع مع الاستمرار عليها يزول قبحها عن النفوس كبار يكونوا يا شباب يهونوا هنا قراتين من الله يا شباب العوائد لشرع يخالفوا لمدوج سويت بس لا يكقتلوا السيافينة راس من يوانا افتفى شجر كونوا والله يا شباب بزي بجات بنمثله عجيب كون هون عالمهم وجاهلهم نساؤهم ورجالهم شبابهم وشيبهم ستة يا شباب جات ميكمسو يا امرال يستلل يا شباب والله بتام يستلل سيموت ደግሞ ይብሳል ይላል شباب يجات የሚሉት ነገር ብዙ መضر አለው እነሱም ያውቃሉ حتى في العضو التناسل ላይ ችግር አለው ብለዋል ውድ ወላይ ችግር አለው በወዲህ የሚባል እኮ ይወጣቸዋል ሶላት ሲሰግዱ የሚሰግዱ ከሆነ አስቸጋሪ ነው ዘከር ያለቅሳል والله እንደዛ ናቸው ብዙ ችግር አለ ደግሞ ይሄ معلش انا ما شغال في البلديه እንትኑን ማስቸጋሪ ማዘጋጃ ነው ምንድነው የምትሉት ያለው የቆሻሻ ቦታ ሂድ አብዛኛው ጫት ቤት ካለ ከቆሻሻ ይጸዳል ሁለት ሶስት ኩንታል የምታገኘው ምን ነው ስለዚህ معلش يا شباب بالشيء بالشيء يذكر العوائد المخالفه للشرع مع الاستمرار عليها ሰዎች ከቀጠሉ ሁሉም ካረገ ሙንከር መሆኑ ምን ይሆናል ቀቢህ መሆኑ ይረሳ አንዳንዶች እኮ ደግሞ ጫት ማያስቀም ምን አይነት ዲን ነው ማለት እኮ ደርሰዋል بالعكس ነገሩ ሆነ ሰማይ ዘንድ ይጅ ይላል ይምራ እዚህ ሴት ሁሉ ይቀማል
ስጧት እንጂ ለሷ እኔ እንኳን አልቅም ምን ሙስሊም አይደለሽም እንዴ ስለምን እዚህ ድረስ ተደርሱ ጫት የማይቃምበት ዲን ምን አይነት ዲን ነው እንግዲህ አህዱ አርካን الاسلام ሆኗል ማለት ነው በእነሱ አረዳ ስለዚህ አንድ ነገር ያጀባው ሰዎች ሲለምዱት ቁብሑ ምን ይሆናል ስለዚህ እነዚህም ይሄን የሚያረጉ ከሆነ እንግዲህ እኮ የሚደረገው በየአመቱ ነው ወር እንግዲህ የሚመጣው ያጀባው በአመት እኮ አንዴ ነው የሚደገመው አለ በአመት የለም ይሄ ግን 24 ሰዓት خاصة بعد الدمرة كملوا بحالا نو قبيل الدمرة እኛ ሙላሐባ እናረግም እንጂ ትንሽ ተሐሱን ነበር والله ጫት ሻጮችም ታቤላቸው ሁሉ ትንሽ ዝቅ ይያለ خشያ ያረጉ እፍረት ምናምን ያያዛቸው ምን ይያላቸው አይዳፈሩም ነበር ከዛ በኋላ حدث ولا حرج በለጡ ቀለጡ በየቦታው ሄደ የምታገኘው አይፈራም ከፍትልህ ምናምን አለ እዛ ደግሞ ኸዲጃ ፋጢማ ኳልሽ አታሻሻት ይሄ من المناكر الله سبحانه وتعالى ተምኪን የሰጠው ሰው እኮ የሚቀየር ነገር የሚሰራ ብዙ ያለ እነሱ የሚሰሩት ደግሞ ምንም የማይሉ ነገር ምንም የማያረው عموما ان العوائد المخالفه للشرع مع الاستمرار عليها يزول قبحها من النفوس ከዚህ ከነፍሶች ከሰዎች ነፍሶች አስቀያሚ እነቷ ይወገዳል በመቀጠሏና በመለመዷ የተነሳ وربما ظن انها عوائد حسنه እንደውም አሁን እንደመሰልኩላችሁ ጥሩ ልምዶች ናት ተብሎም ማህበረሰቡ ሊገምት ይችላል فحصل من الغلط والضلال ما حصل በዚህ የተነሳ እንግዲህ ከጥመትና ከስተት ያው እንግዲህ الله به عليم እሱ ይከሰታል ይሄንን መሐዚር ስለያዘ ነው زياده في الكفر ብሎ الله سبحانه وتعالى ينገረ ولهذا قال يضل به الذين كفروا يحلونه عاما ويحرمونه عاما ليواطئوا عده ما حرم الله اي ليوافقوها في العدد እንግዲህ አራት ናቸው በቁጥር ሊያስማሙ فيحل ما حرم الله زين لهم سوء أعمالهم أي زينت لهم الشياطين الأعمال السيئة فرأوها حسنة بسبب العقيدة المزينة في قلوبهم شيطان እንግዲህ የዘየነላቸው እምነት ስላለ በዛ የተነሳ ይሄንን ብልሹ ስራውን እንግዲህ ያሸበረቀው ነው ያዩታል والله لا يهدي القوم الكافرين أي الذين انصبغ الكفر والتكذيب في قلوبهم فلو جاءتهم كل آية لم يؤمنوا ثم قال تعالى يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله ثاقلتم إلى الأرض إلى نهاية الآيتين اعلم أن كثيرا من هذه السورة الكريمة أي سورة براءة نزلت في غزوة تبوك أبزاها እንግዲህ በተቡክ ዘመቻ ዙሪያ ነው የወረደችው መሆኑን ወቅተረድ إذ ندب النبي صلى الله عليه وسلم المسلمين إلى غزو الروم እንግዲህ ነብያችን የተጣሩ ጊዜ ሙስሊሞችን ሩሞችን ወደ መዝመት وكان الوقت حارا والزاد قليلا والمعيشة عسيرة የኛ በሊያ አሲራ ምንም አለ የኛም የለው አሲራ የለውም የኛም ያ እንግዲህ ምን አሉ ወደ ተቡክ ሊከድበት ያለው ዘመቻ በጣም ሞቃት ሰዓት ነበር ዛድ بالنسبه للصحابه የለም جيش الاسرى ይባላል እኮ ያሸባ كذلك معيشة በጣም አስቸጋሪ ነው በዛ ሰዓት ዛላይ እንግዲህ እንህር ሲባል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተውሪያ ይጠቀሙ ነበር ብለን غزوه ወደ ሰሜን ሊሄዱ ካሰቡ እንዳይነቃ የሚጠይቁት ወደዛ ያሉ መናጢቆችን ወደ ደቡብ ወይ ወደዛ ወደ ምዕራብ ያሉ ጠላት ምን እንዳይል ያጀባ እንዳይደርሰው እኮ ነው معلوم الحرب خدعه الا في تلك الغزو زالي جلى للناس امورهم እንደዚህ ምን ይልበት ጠላት በጣም ብዙ ነው ኃይለኞች ናቸው መሳፋው بعيد ነው ሐሩ شديد ነው ቅያሪ ያለው ጫማ
ማያጅ ብዙ ነገር ለነብዩ ለማንድነው ለሱሐቦቻቸው ቁልጭ አድርገው ወجهቸውን ተናገሩ عموما እንደዚህ ስለነበረ فحصل من بعد المسلمين من التثاقل እንግዲህ ቅድም ያልነው ነው መንጓደድ መሳነፍ ከሱ ተገኘ ما اوجب ان يعاتبهم الله تعالى عليه الله እንግዲህ ሊወቅሳቸው ያሰበተ ነገር ተገኘ ويستنهضهم لغفافاቸው ነው እንደሄዱ ሊያነቃቃቸው فقال تعالى ايها الذين امنوا الا تعلمون الا تعملون بمقتضى الايمان ايماناችሁ በሚያስፈርጀው بموجب الايمان امننا ليالاችሁ بمقتضى ايمانكم አትሰሩም ወይ ስሩ ነው ودواعي اليقين وداعي اليقين من ابن سخال معناه عندي ነው دواعي የሚባል ዳዒ የሚባል ያው እንግዲህ የቂን የሚጠራቸው ነገሮች አሉ دواعي በሱ مقتضى አትሰሩም ወይ ሱን ሲፈስረው من المبادرة لأمر الله والمسارعة إلى رضاه وجهاد أعدائه والنصرة لدينكم ይሄን በማድረግ ይሄን እንግዲህ من مقتضى إيمانكم ودواعي يقينكم ስለሆነ ይሄን ለምን አትሰሩም ስሩ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala عتابም አድርጎ استنهاضም አደረጋቸው فما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله ثاقلتم إلى الأرض استثاقلتم من سفسروا أي تكاسلتم ተሳነፋችሁ ምን ሆናችሁ ነው የምትሳነፉ وملتم إلى الأرض ወደ መሬት ወደ መቀመጥ ተዘነበላችሁ والدعة والسكون فيها الدعة هي الساعة والراحة دعة ማለት ያጀባ ምን ማለት ነው راحة ፈልጋችሁ ساعة الأمر ፈልጋችሁ ወደ መሬት እንድትሳነፋላችሁ أرضيتم بالحياة الدنيا من الآخرة أي ما حالكم የናንተ حالت አይደለም ነው إلا حال من رضي بالدنيا በዱንያ እንደወደደ ሰው حالت እንጂ وسعى لها ولم يبالي بالآخرة فكأنه ما آمن بها فآخرة لك ما يامن يمثل يسون سوية حالت نوم يمثل حالتاችሁ رسول الله صلى الله عليه وسلم لما يحييكم يتراችሁ እናንተ ተካሱል ማደረጋችሁ حالቱ የዚህ ሰውዬ حالت ይመስላል حالتاችሁ فما متاع الحياة الدنيا التي مالت بكم እናንተን እዛ የተዘነበለችው ዱንያ حالت አይደለም የመጣቀሚያ አይደለም وقدمتموها على الآخرة كآخرة እናንተ ያስቀደማችኋት የዱንያ መጣቀሚያ አይደለችም إلا قليل أفليس قد جعل الله لكم عقولا الله سبحانه وتعالى أمر على رجلاችሁም ወይ አርጎላችኋል تزينون بها الأمور ነገሮችን መታመዛዝኑባት የሆነ عقول አልሰጣችሁም ወይ وأيها أحق بالإيثار وأي الأمور ማንኛው መምረጥ እንደሚገባው የምታውቁበት ዕቁል አላህ አላረገላችሁም أفليست الدنيا من أولها إلى آخرها لا نسبة لها في الآخرة دنيا ከተፈጠረች እስከ ፍጻሜዋ ድረስ بالنسبة للآخرة ምንም نسبة የሌላት አይደለችም ወይ ናት ነው فما مقدار عمر الإنسان القصير جدا من الدنيا حتى يجعله الغاية التي لا غاية وراءها من قطر يقبال ነው የሰውየው እንደዛ እኮ ነው አዕማሩ ኡመቲ ጧትም ስንል የነበረው እኮ ነው ማበይነ 60 و70 وقليل من يتجاوز ذلك ይሄ እንግዲህ አበደ الاباد ነው ነዒም الآخرة እዛ ጋር እንደብሎ ይነሳሳል فيجعل سعيه ስራውን ሁሉ ሊያረግ ዘንድ አንድ ባሪያ وكده تعب وهم وحساب وإرادته بالله لا يتعدى الحياة الدنيا حياته الدنيا من نسخة الليلة القصيرة المملوءة بالأكدار المشحونة بالأخطار نزاكنا الدنيا كدار كدر جمعنا وكسبب وأسباب بمدفرس يتمل ندس بلكو بعد لحظة دقمه من دلنا ما صفت دنيا نكسي والصفوات يا جماعة ما صفت إلا وكدرت وما سرت إلا وحسرت دزاكنا الدنيا ساكت لاله كتنش بኋላ ደግሞ ሲያለቅስ ስታለቅስ ትታያል ይሄንን مبلغ علمه ليارق زندا غاية كده ليارق زندا من عينة اندت الناس عصر عليه سويه عمرنا يا آخر حياة
فبأي رأي رأيتم إيثارها على الدار الآخرة بمن أين تستيايتنا كالدار الآخرة ممرت مابلتين يأياتشو الدنيا الجامعة لكل نعيم الدار الآخرة لا لون ناتنا التي فيها أي في الدار الآخرة ما تشتهي الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون فوالله ما آثر الدنيا على الآخرة دنيا كآخرة إمي أبلت يلم وإمي مرت يهننا يا رجل من وقر الإيمان في قلبه إيمان قلبه يتمشاتش يثبت اللتاكا دنيا كآخرة أبلتو أي مرتب ولا من جزل رأيه بزوه هنا الله سبحانه وتعالى رأيا ثاقب رأيا سديد يستواكال إننا يا رجل ولا من عد من أولي الألباب كأمره بالبيتو تشتقوت تراكال لا يثير الدنيا الفانية على الأخيرة الباقية إننا آيات الرقيب ثم توعدهم على عدم النفير فقال إلا تنفروا يعذبكم عذابا أليما في الدنيا والآخرة فإن عدم النفير في حال الاستنفار إمامه ودجاد هياب العينو بمالت من كبائر الذنوب كباباد وانجلوش نو مكوترو الموجبة لأشد العقاب يبرتا قطعة كم يسبتو كباباد وانجلوش نو لما فيها من المضار الشديدة انقدي لما فيه من النسخة إلا فإن عدم كون هذا الشباب عدم النفير عدم مذكرنا نعم مؤنثنا مذكر عدم عموما لما فيها قالوا من المضار الشديدة لما فيه من المضار الشديدة نسخة مقابلة ما درجنين بتأنيث الضمير فإن المتخلف نجي كبير هنا مكنات قد عصى الله تعالى وارتكب لنهيه الله نعمصه الله النهي سرته ولم يساعد على نصر دين الله يا الله عندن بما جزلهم على التبابر ولا ذب عن كتاب الله وشرعه كالله قرآن كالله شرع دفاع على درجة ولا أعان إخوانه المسلمين على عدوهم مسلم وندموچنم على جزم بطلاتوچاچو ላይ الذي يريد أن يستأصلهم ويمحق دينهم يا طلات مسلموችን ሊጨርስና ዲናቸውን ሊያበላሽ የሚያስብ ጥላታቸውን ሲፋለሙ ይሄ ሙተኸልፉ አላገዛቸው وربما اقتدى به غيره من ضعفاء الإيمان ቀርተስ ያይ ضعفاء الإيمان ደግሞ አንተና አያ አርጎ እንደውም ለተስቢት ምክንያትም ልትሆን ትችላለህ ذنب متعدي ሊሆን ይችላል ሊከተሉ ይችላሉና بل ربما فت في أعضاد من قاموا بجهاد أعداء الله فت ማለት ቋሸዋ የሆነ ነገር መፈትፈት ማለት ነው መሰባባ ይሄ የቀረው ሙተኸልፉ እንኳን እሱ ሊያረግ ቀርቶ ጂሃድ في سبيل الله የሚያረጉትን ወንድሞቹን የሙስሊሞችን ያዱድ ጀምዕ እኮ ነው አዕضاد ይሄን ጦንቻቸውን እንደውም ሰባብሮ ሊሆን ይችላል ኃይላቸውን አድክሞባቸው ሊሆን ይችላል ይሄ ስለሆነ فحقيق بمن هذا حاله አሁን ያሳለፈው ሐለቱ የሱ ሐለት በሆነ ሰውዬ ይገባዋል አሉ أن يتوعده الله بالوعيد الشديد ጠንከር ባለ ዛቻ ሊዝትበት የተገባው ነው ሐሉ አሁን ያልናቸው የወሰፍናቸው ሐለቶች የሆኑበት አካል فقال إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم ولا تضروه شيئا فإنه تعالى متكفل بنصر دينه وإعلاء كلمته الله أشتنا سطوال دينون اندمردا كلمون يبلا اندميارك فسواء امتثلتم لأمر الله أو ألقيتموه وراءكم ظهرية يا الله انتزاز شبلاتشو بتفسمهم انبين بتلو أكوكلنا بالنسبة لله سبحانه وتعالى لراساتشنا ونجيتكمو والله على كل شيء قدير لا يعجزه شيء أراده ولا يغالبه أحد الله سبحانه وتعالى مغالبا ميادر وقوله إلا تنصروه إلى آخر الآية أي إلا تنصروا رسوله محمدا صلى الله عليه وسلم فالله غني عنكم جوابه إلا انقدي من دنيالو نباهن وابابا
እየቀደሩልን ነው لا تضرونه شيئا فقد نصره في أقل ما يكون وأذله في أقل الأكوان ነው እንግዲህ ማን መስደሪ ያርገው በጣም ቁጥር አንሶ አንድ ተብሎ እኮ የሚባለው ምንድነው አይገባ አንድ ብለን ምንድነው የምንለው ለዛ እኮ ነው አላህ وقال الله لا تتخذوا إلهين اثنين مفهوم المخالفه እኮ የለውም ይሄ ብለዋል አንድ ተብሎ እንግዲህ ምንድነው የሚባለው ሁለት ከተከለከለ ከሱ በላይ ያለው ምንባ አውላ አይቻልም ለዛ ነው ኢላሂኒ እዚህም እንግዲህ ዛላይ እንግዲህ በጣም ትንሽ ሆነው لم يمكن الاعداء اذلهم እንግዲህ اذل الاكوان ተደብቀው እኮ እየተባለ ነው ያለው ጫካ ገብተው طلعت እንዳያት مباشرة الاسباب እኮ ያሸባው ምንድነው ብለና سيد المتوكلين እሳቸው ናቸው ብዙ ነገሮች አድርገው ስንቅም ይዘው ነው ያወጡ ወደ ሂጅራ ሲሄዱ አስማዕ ምን ትባላለች ብለና ዛቱን ኒጣቀይን አንዷን መቀነቷን እኮ ያንን የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስንቅ አስራ ዛንትኑ ላይ ሰላም ተለጠለችበት ነው ሸረፍ ነው ዛቱን ኒጣቀይን መባለሷ በኋላ የመጡ ከሱና እንዳያሉ ሰዎች ቢያይቧት እንኳን ቢዛት ኒጣቀይ ሸረፍ طيب نواصل إذا أخرجه الذين كفروا من مكة لما هموا بقتله وسعوا في ذلك وحرصوا أشد الحرص فألجأوه إلى أن يخرج نقول سبب هو مالتنا بسبب النتنا أخرجه ويالو ثاني اثنين أي هو وأبو بكر الصديق رضي الله عنه إذ هما في الغار أي لما هربا من مكة لجأ إلى غار ثور في أسفل مكة حراء ملال دي سبق القلم قالوا هنا يقببت جبل ثور ነው بإجماع أهل السياق حراء የሚባል አለ ሌላም ተራራ ግን እሱ ثور እንትኑ ጋሩ ያለው حراء ላይ አይደለም እሱ ሌላ فمكث فيه ليبرد عنهما الطلب ፍላጎት እንግዲህ እንዲቀዘቅዝ አፍላ ላይ ስለሚሆን እንግዲህ ከ3 ቀን በኋላ ፍላጎት ቢኖርም ምን ይሆናል ይቀዘቅዛል طيب فهما في تلك الحالة الحرجة الشديدة المشقة المشقة ብለው የሚቀሩ ይኖራል እንግዲህ አሸቃ አለው የለም ነው መሸቃው በጣም የበረታ ሆነ حالة ላይ حين انتشر الأعداء من كل جانب يطلبونهما ليقتلوهما ذلك እንግዲህ ገብ فأنزل الله عليهما من نصره ما لا يخطر على البال يخطر እንግዲህ والمايل تزمايل الله سبحانه وتعالى أوردنا كطلات አገዛቸው ሰተራቸው إذ يقول النبي صلى الله عليه وسلم لصاحبه أبي بكر لما حزن واشتد قلقه أي اضطرابه لا تحزن إن الله معنا እንግዲህ مضارع لا تحزن كوانا لما حزن بلن انقرال حزن يحزن لازم ነው ተብሏል ባይሆን መስደሩ እንግዲህ حزنን ተሰምቶ ከሆነ ይባላል بقد ብዙ ጊዜ የምናገኘው ምንድነው حزنን حزن بعونه ونصره وتأييده فأنزل الله سكينته عليه أي الثبات والطمأنينة سكينة صفة والسكونة المثبتة للفؤاد نزاون يتبالوت باتقاله እንግዲህ ቀልብን የሚያረካኩ طمأنينة سكون ثبات الله ورد ولهذا لما قلق صاحبه سكنه وقال لا تحزن إن الله معنا وأيده بجنود لم تروها وهي الملائكة الكرام الذين جعلهم الله حرسا له وجعل كلمة الذين كفروا السفلى أي الساقطة المخذولة يودكتنا يتواردت تنقاشش عرقا فإن الذين كفروا قد كانوا على حرد قادرين في ظنهم قادم بين هلالين صفاء عندنا النسخة لا ينور يجل حرد انجري غضبنا قادرين انشلالن بلو نبر في ظنهم على قتل الرسول صلى الله عليه وسلم واخذه حانقين عليه حنكم ياونو الغضب الشديد غير بتام تمولتونا فعملوا غاية مجهودهم في ذلك بتام የሚችሉትን የቆጠቡት ኃይል ትግል የለም
በጣም የሚችሉትን መጨረሻው ጥጉ ድረስ ተጠቀሙ فخذلهم الله እንግዲህ አዋረዳቸው ولم يتم لهم مقصودهم بل ولا أدركوا شيئا منه እንኳን ሊሟላ ፍላጎታቸው ከፈለጉት ነገር ምንም ያገኙት ነገር የለም ونصر الله رسوله بدفعه عنه بمكلاكل كسو الله أجزاته وهذا هو النصر المذكور في هذا الموضع فإن النصر على قسمين نصر المسلمين إذا طمعوا في عدوهم بأن يتم الله لهم ما طلبوا وقصدوا ويستولوا على عدوهم ويظهروا عليهم عندنا نصره والثاني نصر المستضعف الذي طمع فيه عدوه القادر طلاته بلا ينبر السوق قال له بلو طمع يرقون مستضعف باري الله معجزه فنصر الله إياه يعني مستضعف أن يرد عنه عدوه ويدافع عنه ولعل هذا النصر أنفع عن نصرين እንግዲህ እሱ ሲኖር ነው በኋላ ያኛው ሁለተኛው ነስር የሚገኘው ማለት ነው ونصر الله رسوله إذا أخرجه الذين كفروا ثاني اثنين من هذا النوع فزهنياو كولتنياو نو وقوله وكلمة الله العليا أي كلماته القدرية وكلماته الدينية هي العالية على كلمة غيره التي من جملة كلمات الله قوله وكان حقا علينا نصر المؤمنين كما يأتي في الروم إنا لننصر رسلنا والذين آمنوا في الحياة الدنيا ويوم يقوم الأشهاد إن شاء الله يأتي في غافر أو مؤمن وإن جندنا لهم الغالبون آخر الصافات يأتي إن شاء الله فدين الله والظاهر العالي على سائر الأديان بالحجج الواضحة والآيات الباهرة والسلطان الناصر والله عزيز لا يغالبه مغالب يتشنف لهم إلى الله أن يتشنف ما أنم يلا ولا يفوته هاري يتهدى يا شباب كالله يتمام لجعل ششتم يعملت يلم لذلكنوا الله سبحانه وتعالى ملن ففروا إلى الله ما أن يوم نقرأكو ستفرع كسمن لما رقنا متمكر لما عملت لما شش الله قل كفرع ودسنه متششوا ليلا مشيشك الله يلا طيب حكيم يضع الأشياء مواضعها ويؤخر نصر حزبه إلى وقت آخر اقتضته الحكمة الإلهية زمن مشى بعيدا نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين